In this video, I will introduce مفردات المهن. مفردات vocabularies. المهن professions or occupations. مفردات المهن. أستاذ، أستاذة. Remember to make the noun feminine, we just add تاء مربوطة. أستاذ teacher male، أستاذة teacher female. محامي، محامية. ممثل، ممثلة. كاتب، كاتبة. صحفي، صحفية. طبيب، طبيبة. طالب، طالبة. مهندس، مهندسة. طبيب أسنان، طبيبة أسنان. صيدلي، صيدلانية. ساعي البريد. مطرب، مطربة. مدرب، مدربة. سياسي، سياسية. شرطي، شرطية.